In the past, we have demonstrated that the historical and contemporary violence towards other sects by the 12 Shia has been given theological justification. We have also demonstrated that lying to Sunnis to lure them into 12 Shi'ism also has been given theological justification. Today, we will demonstrate that the spread of coronavirus also is largely due to Shia theology. Wait, what? You must be thinking, are you serious, Ali? I'm actually dead serious. A wild-sounding claim, right? I know. However, this is not Shia-phobic propaganda. This is the reality of the situation. Just stay with us, and by the end of the video, the impartial-minded will understand what we are getting at. The Iranian city of Qom, which is located some 150 kilometers south of Tehran, is now one of the most important politico-religious centers of the whole Shiite world. It is the Vatican of Shi'ism. Its bastion, in which their largest religious seminaries, Hawzat al Ilmiyyah, the scientific houses, are based. The Shia claim that the sister of Imam al-Rida is buried there. They even refer to Qom as Qom al-Muqaddasah, the Holy Qom. In February 2020, Qom became the epicenter of the coronavirus in the entire Middle East. Many tomb and shrine visitors from Arab countries like Saudi Arabia, Bahrain, and Kuwait, and even Pakistan, have reportedly brought the virus to their respective countries after visiting Qom in Iran. Today in Iran, the clergy continue to encourage the Shia to visit the shrines as they simply believe that the shrines are protected by the corpse dwelling in the shrine. This is because, if they were to take precautions like the Saudi government has done, where they have temporarily prevented people from traveling to perform Umrah, and have put up a temporary structure around the Kaaba, and have done deep sanitization of the Haram area, if the Iranian clergy were to warn people from entering, it would not only contradict their narrative that Qom is a blessed city, but also would contradict various Shia narrations that have been attributed to the Imams and are used by the Shia clergy to encourage Shias to visit Qom. و عناصر مؤمن و متقی و پرهیزگار که اینها واقعا می توانند با دعای خودشون بلاهای بزرگ رو دفع کنند این بلا به نظر ما بلای اونچنان بزرگی نیست از این بلاها بزرگتر هم وجود داشته و داره خودمون هم در کشور مواردی رو مشاهده کردیم می توانند با دعا با توسلات و با طلب شفاعت و وساطت از ائمه اطهار علیهم السلام و طلب کمک از اون بزرگواران و توسل به ائمه اطهار علیهم السلام و به نبی مکرم اسلام می توانند خیلی از مشکلات رو برطرف کنند این هم توصیه بعدی منه حالا اگر دیدم صدای قابله بلند شد که علی نگهدارت باشه این تعبیره گفت ما در رو باز کردیم اومدیم تو گفتیم چی شد گفت که این آقا یعنی مقام معظم رهبری وقتی میخواست از بدن مادر خارج بشه گفت یا علی گفت تا این کلام رو شنیدم قابله گفت علی نگهدارت باشه مردم رهبر شما کسی است که با ورودش یا علی گفت و در طول زندگی یا علی گفت و تو حزب اللهی باید تا ابد پشت سر این رهبر یا علی بگویی این رمز موفقیت ماست ما این حرم مقدس را دارالشفا می‌دانیم رسید ما باید مردم را از ارواح شفا می‌گیرد بنابراین
السلام عليكم وتقبل الله أعمالكم. قالوا بأن كورونا وصل إلى قم، فقال الشاعر لم يعرفوا أن الدواء بدارها والناس عن عرفانها محرومة. قد قال كاظمنا لنا حرم بقم حيث يأوي الخلق للمعصومة. شهر مقدس قم در کنار بارگاه ملکوتی نگهبان حضرت فاطمه معصومه سلام الله علیها بابوی همه شما هستیم و به شما عرض میکنیم که به حرمت این بیبی همه ما در حرز و پناه این کلیمه اهل بیتیم. انشاءالله در این روزها نگران نباشند و به نظر میرسه که این قضیه یک بازی سیاسی بود که مردم را در عرصه انتخابات از پای صندوق‌ها باز می‌دارن. مشارکت اکثری که تمام امر آقا و مصاحبه مقام معظم رهبری و دغدغه اساس آقا اليوم في تاريخ 22/2 من سنة 2020 وهذا الوضع بالحرم. الأمان الأمان يا صاحب الزمان، الوضع ممتاز وأمان وكله أمان. هني الشفاء والدواء والعلاج عند علي بن موسى الرضا صلوات الله عليهما، وهني مسبب الأسباب لأن هذا حرم الله، هذا التسليم كله يكون لآل محمد. فالحرم هني عند علي بن موسى الرضا أمان، واحد يسلم نفسه ل... امروز یک شنبه چهارم اسفند 98 در کنار ذریح مطهر و منور حضرت فاطمه معصومه سلام الله علیها هستیم و از این مسجع شریف طلب شفا میکنیم. در این مکانهای مقدس جایی برای ویروس و میکروب و بیماری وجود نداره، اینجا قطعه ای از بهشت. مردم و مؤمنین به این ذریح‌های مطهر توسل میکنند. اینجا شفاخانه است، اینجا بیماری وجود نداره. لذا ببینید که مؤمنین در حال زیارت بارگاه ملکوتی حضرت معصومه سلام الله علیها هستند و ترسی هم از کرونا ندارن و اتفاقا میان اینجا که شفاشون رو از حضرت بگیرن و اینجا نورانیتی داره که بیماری ها و امراض راه نداره در اینجا و برعکس بیماری ها و امراض از بین میرن. بله، میگن که هر کسی گیر داره میترسه از کرونا، هر کسی بیماری لاعلاج داره اینجا متوسل میشه به فاطمه معصومه سلام الله علیها. انشالله که در اعتقاداتمون سست نشیم و حواسمون باشه که زیارت نکردن و نبوسیدن مسجع شریف حضرت معصومه سلام الله علیها جفا نسبت به حضرت نباشه. و سلام علیکم و رحمت الله. اليوم نكشف لكم على أن فيروس كورونا خرج ليس من الصين بل خرج من دين أبي بكر وعمر، وبالذات خرج من عائشة وعمر بالذات. قال ملت از كورونا نترسونید، شب جمعه از حرم شلوغتر از همیشه است. اینم حرم، اینم جمعیت. خاک بر سر اونایی که اعتقادشون تا دیروز این بود، میگفتن چای امام حسین شفاست تو حرم اهل بیت شفاست، امروز نمیان زیارت کنن. بیا این هم زری. آقا دم اینقدر با اعتقاد مردم بازی نکنید، کرونا پشمه در حرم اهل بیت. من آقا حیدر تصمیم گرفتیم این چند روز همه کارامونو تعدیل کنیم به عشق علی ابن مسعود و بیاییم بس میشیم به حرم امام رضا علیه السلام. اتفاقا ما میریم بوس میکنیم که صورتمون و لب و دهنمون هم بچسبه به صورت ظاهر علی ابن مسعود. تمام درها را آقا حیدر بوس کرد. باری کلا به این معرفت بچه چند ساله لیست کرد به چشاش ماری. تمام درال لیست اگه مریضی میکروبی داره تو بدن ما بره، بدن بچه هام و مادر هم بره، زائرین علیه بنام و سر رزا چیزشون نشه. یکم معرفت همونو ببریم بالا به دستگاه اهلی بیت. سالها سر سفره امام حسین باریکلا و حیدر مرحبا. تمام درال لیست باریکلا به این معرفت
این معرفت و ادب و 100 میلیارد نمیشه خریدش، جایی نمیشه گیرش آورد. بارک الله خیر. حضرت زهرا بیمت کنه، حضرت زهرا نگهدارت باشه. شنیدم بعضی از دشمنای اهل بیت شبهه انداختن که حرم علی ابن موسی رضا زریح و اینا مرض کرونا گرفته، ایز گرفته، هپاتیت مسخره کرد. من اومدم زریح امام رضا رو لیست بزنم که ان شاءالله این مرض تو بدن من بره و شما با خیال راحت بیاین زیارت کنید. این مرض کرونا رو من خوردم، ان شاءالله شما بلند شید بیاین زیارت علی. و چیز شده اینجا کل کرونا شده. آقای منم الان اینجا ببینید لیست میزنم هر چی کرونا است من بیام. الله الله محمد والله هر چی کرونا است من بیام. کرونا شدن اومدم بوم، هم تو مسجد هم تو جلسات خصوصی با همه روبوسی میکنیم، دیدار میکنیم، مرقد هم خدمت خانم خواهم رفت، همه جا میپیچیم، همه کاری هم میکنیم، به همه هم نشون میدیم که اینا داستانه، اینا میخوان دین ما رو از ما بگیرن، میخوان صدمه به ما بزنن. هیچ معنایی نداره این کاری که دارن انجام میدن. ما به این حرفا گوش نمیکنیم. بعد زمین چه بیماریه که انقدر گندش کردین شما؟ کاری داره درمانش؟ من اعلام آمادگی میکنم، شخصا خودم ورود میکنم اونجایی که این بیمارا هستن و درمانشون اونجا شروع میکنیم و ببینید چقدر سریع درمان میشن. The narrations you will see in this video are far from being unreliable to the Shias, as some Shia apologists probably will argue for the sake of damage control. The truth of the matter is, the following shocking narrations can be found on numerous major Shia websites, including the official website of the Hawza of Qom, where these forgeries are proudly presented as virtues and merits of Qom, without the slightest criticism by Shia scholars and authorities. In fact, the Ayatollahs have filled books using these narrations as evidence and have put massive billboards around Qom, propagating these heinous lies to the city of Qom that has been historically nothing but a fortress of extreme forms of Shi'ism. Just to show you how dangerous these lies that have been attributed to the Imams have become due to the coronavirus, let's start with one narration. They're blatantly fabricated narrations attributed to Ahlul Bayt that hilariously not just praise Qom, but actually claim Qom is a safe haven for believers against every calamity, and this is where they should seek refuge in times of calamities. In Bihar al-Anwar it states, "Whenever hardship, pain, and calamity befall on you, go to Qom, because it is the place of refuge for the children of Fatima, and the safe haven for the faithful." And it is this lie that has been put on billboards by the Iranian regime around the city of Qom, encouraging Iranians to visit the Wuhan of the Middle East, Qom, an epicenter of the coronavirus. Unbelievable, but true. Guys, let this sink in for a second. You have a lethal virus in Qom, and billboards are around the city with a narration saying, Qom is a safe haven for the faithful from all calamities, encouraging Shias from around the world to travel to one of the epicenters of the coronavirus. You can see the conundrum the Iranian Shia clergy are in, and it explains why the Shia clergy are reluctant and often refuse to quarantine Qom and lock down their shrines. The reason is obviously it will remove the holiness that they have attached to these places, and would belittle their narrations. They want to stop the spread of the virus, but to do so, they would have to close the shrines, a place that people visit to seek cure. Let's have a look at some more narrations. When calamity and sedition become widespread, go to Qom and its surrounding areas, for Qom is kept immune from calamities. Calamities are repelled from the people of Qom, and they are God's proof over other people. Verily, Allah has chosen Kufa, Qom, and Tiflis over all other lands. Be aware that Qom is the small Kufa. Be aware that heaven has 8 gates, 3 of which open to Qom. A lady from my descendants, whose name is Fatima, the daughter of Musa, will be buried there, and it is through her intercession that all my Shias will enter heaven. Imam al-Rida says to Sa'ad al-Ash'ari,
O Sa'ad, there is a grave that is from us, Ahlul Bayt. He, meaning Sa'ad, said, may I be your ransom? Are you referring to the grave of the daughter of Musa ibn Ja'far? He said, yes. He who visits her, knowing her right, shall enter heaven. You can see the danger in this current coronavirus period with these narrations. But this is not Islam. What is Islam? The Prophet sallallahu alaihi wasallam said, if you hear of an outbreak of a plague in a land, do not enter it. But if the plague breaks out in a place while you are in it, do not leave that place. Sahih al-Bukhari. Today you have Shias ignoring this advice and traveling to Qom and other shrines in Iran and then coming back to their countries because they believe the lies and the paganism that has been attributed to the Imams. Qom, the Vatican of the Rafida, is literally a cesspool of everything Islam came to condemn, fight against, and get rid of for good. The city of the Rafidi clergy have revived all sorts of paganism and idolatry and jahiliyyah in the name of Shi'ism and loving Ahlul Bayt. يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وإن يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر الله حق قدره إن الله لقوي عزيز. خب متشكرم اتاق فرمان. این یکی از همین مسابقه کنندگان و در واقع شرکت کنندگان در مسابقه لیسیدن زریح و نمونه های دیگری وجود داره. جناب دکتر بحث این بوسیدن زریح از لیسیدن بگذاریم. بوسیدن زریح حضرت عالی یک معمم روحانی سابق بودید. البته میدونم این قضیه برای شما خوشایند نیست. الان بارها فرمودید این قضیه یاداوری خاطرات گذشته نمیخواید بشه. ولی خب حالا چه بایستی کرد؟ به هر صورت ما نیاز داریم به گزار رفرنسی و اشاره به گذشته شما این مباحث رو مطرح کنیم. آیا حضرت علی خود آقایون روایت دارن حضرت علی زریح رو بوسیده باشه یا حضرت زهرا حضرت رسول؟ اگر چون میگن بوسیدن زریح فضیلت هست بلد. نمیتونم بگم که فضیلت نیست، لابد فضیلت هست. اگر فضیلت هست و حضرت علی انجام نداده باشه، خب حضرت علی از یک فضیلت بزرگ محروم شد. حالا لیسیدن پیشکش. بله، همونطور که بهش اشاره کردید در اعتقادات آخوندها و اون گونه ای که مردم رو دعوت میکنن، هدایت میکنن به زیارت کردن مرقدهای امامها و امامزادگان، میگویند صورتشون رو به در بکشن، درها رو ببوسن، زریح رو در آغوش بگیرن، زریح رو ببوسن و از این مواردی که همه مردم آشنا هستن و در تلویزیون و همه جا مشخص هست و همه آشنا هستن با این اعمال که از خامنه ای گرفته، مراجع تقلید گرفته، بالاخره این چیزی هستش که دارن دعوت و تبلیغ میکنن. اما آنگونه که شما مطرح کردید که آیا در سیره و شیوه عملکرد امامان علی ابن ابی طالب، امام حسن، امام حسین، امام سجاد، امام صادق، امام موسی بن جعفر، امام رضا، آیا همچین چیزی بوده یا نه؟ اون و بعد در جواب شما بگویم که اساسا در اون زمانها قبر پرستی وجود نداشته و مسلمانها قبر نمی پرستیدن و این قبر پرستیدن ها از زمانی شروع شد در حکومت آل بویه که آخوندها توانستند قسمتی از سرزمین اسلامی رو به تصرف خودشون در بیارن و زریح بسازن و شروع به این آداب بکنن و نه از علی ابن ابی طالب سندی و گزارش وجود دارد که مثلا قبر پیامبر رو بوسیده، لیسیده یا امام حسن، امام حسین همچین کاری کرده باشن، امام صادق همچین کاری کرده باشه. این خرافات و این چرندیاتی هستش که آخوندها درست کردن و هنوزم که دارید میبینیم و شاهد هستیم که چه کارهایی دارن میکنن و این خرافات و این کجندیشی ها و این جهالت ها متاسفانه استمرار داره و اصل و اساس اینها
بحث قبر پرستی و توجه به قبره. اما استاد هاشمی جا داره که اینو به بینندگان اشاره بکنم که آن چیزی که از علی ابن ابی طالب، از امام حسن، از امام حسین به دست ما رسیده این بوده که فقط الله رو بپرستید و اون گونه بوده که خود علی ابن ابی طالب، خود امام حسن و امام حسین، همه اونها فقط و فقط ندای به الله و یا الله رو و استعانت و استغاثه از الله رو هم سیره خودشون بوده و به اون دعوت میکردن، نه به اینکه ذریح ببوسن، رو به قبرها سجده بکنن، قبرها رو مورد خطاب قرار بدن و از اونها درخواست کمک بکنن و غیره، نه بوسیدن ذریح و چیزهایی که الان در دین آخوندها به عنوان اصل و اساسه. من بارها اینو اشاره کردم که اگر این امامزاده ها و اعمالی که در مورد مرقدها و امامزاده ها هست رو و تمام این زیارتنامه ها و آداب و ایام و اینها رو اگر از دین آخوندها کنده بشه، دین آخوندها هیچی ازش باقی نمیمونه، خالی میشه، چرا که خب. اصل و اساس این دین مبنی بر زیارت و عبادت و پرستش قبر هاست. Listen to this. Here are some more bizarre facts about Qom. There are more than 400 tombs, graves, shrines, and mausoleums in Qom alone. So-called Imamzadas, an immediate descendant of Shi'i Imam in the Persian language, that are worshipped under the pretext of tawassul, intercession. After these videos of pilgrims licking the shrines went viral, with even major news stations reporting on them, some Western Shia scholars like Mehdi Moderasi have attempted to save face and blame this as isolated incidents. But are they? There have even been reports that Iran has arrested those involved in licking the shrines. But this is clearly a political strategy and a desperate attempt to save face. At least the kissing of the shrines is normal. Physical intimacy with the shrines is common. Khamenei and Khomeini themselves have been pictured kissing the shrines. And Mehdi Moderasi has claimed this was an isolated incident. Mehdi, are mud bathing, firewalking, self-flagellation, dog crawling, rafty raves, zombie parades, getting whipped whilst crawling also isolated incidents? Or are they permitted to happen right next to your holiest shrines and are sanctified by many of your greatest scholars?